ڀرسان ڳوٺ هيسباڻي ڀاڳت ۾ شيعه علماء ڪائونسل پاڪستان جي حڪم تي شيعه علماء ڪائونسل صوبي سنڌ جي نائب صدر علامه مولوي رياض حسين الحسيني طرفان مفت ميڊيڪل ڪيمپ لڳائي وئي جنهن ۾ مختلف بيمارين جي ماهر ڊاڪٽرن doctor Siraj Abbasi, doctor Naveed Brohi, doctor Sehar Fatima Rizvi ۽ doctor Sibtain Shah سوين مريضن جو چيڪ اپ ڪرڻ سان گڏ مختلف بيمارين جو علاج ڏنو ويو. ان موقعي تي نيشنل پريس ڪلب سڳيون جي صحافين سان ڳالهائيندي شيعه علماء ڪائونسل صوبي سنڌ جي نائب صدر علامه مولوي رياض حسين الحسيني چيو ته هڪ انسان کي بچائڻ يعني پوري انسانيت کي بچائڻ آهي. شيعه علماء ڪائونسل پاڪستان ۾ هر وقت انسانيت جي خدمت ڪرڻ ۾ رڌل آهي. رياض حسين الحسيني ۽ شفقت حسين ڀاڳت وڌيڪ چيو ته قائد محترم سيد ساجد علي نقوي سنڌ بلوچستان ۾ فري ميڊيڪل ڪيمپ قائم ڪري سوين مريضن کي علاج ڏياريو آهي.